إذا حونا حتى يحتى تعلو أنا خاسك قبل سلو خفتن أنا زبلكم أبز عد خاز مسأسي إذا أرت بحال في درس يلان أيبلو وانسي إنا يعني how are you قال مشبه how are you لمسو customer أيبلو نفسك customer إلخا are you okay قالت يلنا I okay زهر سيبلو وانا بزي كومي كنا أنت مهرنا نحن how are you تقولنا how are you زهر سلا يا أبزي رد سمع موتور سايكل كحلفات الله أطرحين الرز ولا أبزي الرز بحال نقر يلا كم يفتسخاتكم زلخم الله زا أر الله أبز بريطانيا أبز هاجر مالتيو أن أر بلا لخمر أر يكون زلوا أبز بريطانيا قربت ملحس كعصف بالكاسنتي نايل علتن حقق تهرمو تدلي جناي تهرموني خا أر ديكونا ويلك خمسة أمريكا وين المتسوي محجي أر يبليهم بريطانيا وين جن عينت يمزل متسوى أر قرص تبليه حجي كابزيا تا ببجسيت مالتيو اتا ارك اكد من فاول انتلا تدمصيا اندحر دحر فاول تخوينا غن اي تدمصنيا فاول زبحالو بعل A E I O U زياتهم من فاول زبحالو اندحر قدمزيوم تلا اتا ار تدمصيا دحريوم تخوينا غن اي تدمصنيا نابنت زيا rain مغنياتو قدمي فاول يمصيا زلا دحر فاول انت مصيا غن اي تدمصنيا ازي كار ديكونه كا ازي father ديكونه father mother sister ر يقرص الله ابزن كرين صنحنا اتا ارمو داتا ينيرا اما اكل كويناون ددحر فاول تمص انتلا اي تدمصنيا نابنت زيا farm يكون نابناي بريتش farm اريلن ازي girl من امريكان تكون حجي girl ر تسمعيها أمناي بريطانيا وين تقولين جن girl اتر يلن سلازي بخوميا تا ار بخومي خازي سمع مالتي نزحونا من لسلو بخومي محجي customer زي كون زبلو customer انت زي تقاقي زحونا خا بكينيا يزلو كينيا خا نهي بريطانيا جزء سلازي نبرت بخومو يخونو بالعنت